علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد اشفاق، میرا یوٹیوب چینل ہے اشفاق ولاگ۔ اللہ دے فضل و کرم ولاگ کرنے سٹارٹ۔ تاں اساں اڄ کݨک کوں پاݨی لیندے پئے سے، تاں ڈیزل شیزل چاچے میرے پا ݙتے، اے کین ڈیزل والی ہے۔ تاں اے ڳیا ودا ہئی فیصل آباد، ہݨ واپسی آ ڳئے کم توں۔ تاں ہݨ اساں کرینے بور سٹارٹ، تاں ولا کݨک کوں پاݨی لاوݨے، کھاد وی چھٹݨی ہے، تہاکوں اوندا ویو وی ݙکھیسوں، تاں ساݙے نال رہسو۔ تاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ تاں اڄ ولا کرینے مزیدار ویڈیو شروع۔ سٹارٹ کر ݙتے، بور چلدا پیا ساݙا۔ جیڑھا ملک منیر بھٹی صاحب دے نالے بور۔ تاں ہݨ ڄل کے اساں پاݨی لینے، تاں پچھوں ڄل کے ویو ݙکھیسوں۔ پاݨی پہنچ چکے کھل دے وچ، اے پاݨی ݙیندے پئے وے۔ اے اساں کیار اچ پاݨی شاݨی لا ݙتے، کجھ دیر بعد، کیونکہ تھوڑے جیہاں دور ہے بور کولوں پاݨی، تاں پچھوں میرا بھتریجا کھڑے تھیا احسن، اوکوں تاں تساں ڄاݨدے سے، تے اے ودے ہوئے شان صاحب۔ تاں اڄ اساں ایں کولوں ذریعے کرائی چھٹی، اساں کہ توں اڄ ساݙے نال ٹولے شولے لوا گھن تے کھاد وغیرہ چھٹݨی ہے، اساں کہ چلو توں اڄ چھٹی کر گھن، تے اے اڄ ٹولے لاوا ودے۔ کہاڑی شہاڑی ہتھ اچ ہے تے احسن بھتریجا توں۔ تاں او بائے بائے کریندا پئے بھتریجا میرے وی۔ تاں اے فائنلی اساں پاݨی شاݨی ہݨ ساݙی کݨک اچ آ ڳئے، تاں ولا اساں اے پاݨی لینے ہیں۔ تاں موسم کافی دھپ شپ نکل آئی ہے، وی آئی پی موسم تھیا کھڑے۔ تاں پاݨی لیندے پئے ہیں تے کھاد ہی کوں لاوݨی ہے۔ فائنلی اساں اے کݨک پلا گھدی ہے۔ تاں اے آخری کیارے کوں پاݨی لڑیا پئے۔ تاں اے تاں نال والے ہمسائیں دی اے چاچے احمد گیلے دی کݨک ہے۔ تاں اے آلی ساݙی او جتھاں میرا ہک بھتریجا نظر آندا پئے، اوندے کولوں ساݙی ہئی پئی۔ اساں اپݨی کݨک گھدی ہے پلا، اتھوں کولوں شروع کیتی سے، ایتیکر ہݨ اساں کݨک گھدی ہے پلا، تاں ہݨ اساں ویندے پئے ہیں۔ کݨک بھرا گھدی ہے بالکل۔ تاں ہݨ اساں ایݙو والے کوں ایݙے ایں گھاہ کوں پاݨی لینے ہیں تے نال والی کݨک کوں۔ پلائے ہیں، تہاکوں ݙکھائی سے جیڑھی ایں گھاہ دے پرلی سائیڈ تے ہے پئی، انہیں ٹولیاں دے نال۔ او اساں پلائے، ہݨ ایں والی کݨک کوں پاݨی لاوݨا ہے، تاں ولا ایں گھاہ کوں پاݨی لاوݨا ہے، لوسݨ کوں۔ ولا اے اتھاں دنے دے اتے ساݙا ہے پیا بلنگو، ولا ایکوں لاوݨا ہے بلنگو کوں پاݨی۔ ایندے بعد ولا پاݨی گھن ویسوں او والی کݨک ہے جو جیڑھے سریاں تے، گنجے سریاں تے پرلی سائیڈ تے ہے، تاں او وی ساݙی گندم ہے۔ ولا اوندا تہاکوں ویو ݙکھیسوں۔ ساݙی ماشاءاللہ گندم تساں ݙساوݨی ہے کمنٹ اچ کہ ٹھیک پئی ہے یا کائنا۔ او والا لوسݨ ہے ساݙا، تاں اے ہے چاچے ساݙے دا لوسݨ ہے سائیں، ساݙے رقبے اچ بیجی پئے، تاں اے اپݨا کھاد شاد چھٹیندا پئے، تاں میں کھاد پہلے چھٹ گھدی ہئی۔ پاݨی لاوݨ کولوں پہلے میں کہ پاݨی بعد لیساں، کلھا بندہ ہم، میں کہ چلو پہلے کھاد چھٹ گھناں تاں بعد پاݨی لئی رکھساں۔ تاں پہلے میں صبح صبح کھاد چھٹی ہئی، تاں ہݨ اے چاچا میݙا اپݨے گھاہ کوں کھاد چھٹیندا پئے۔ اساں کݨک وغیرہ تاں پلا گھدے، تاں ہݨ گھاہ ودے پلینے۔ تہاکوں ہݨ اساں ایں کݨک کوں پاݨی پلا گھدے، تاں ہݨ اساں ونڄݨے اوں کݨک دو جتھاں او ٻال پرو کھیݙدے کھڑن، تاں اے سریاں دے پار۔ تاں ہݨ اساں ڄل کے او کݨک، کیونکہ شام تھی ڳئی ہے، تاں بور پہلے خراب تھی ڳئے، تاں اس واسطے یار ٻہوں سارا لیٹ تھی ڳئے، کیونکہ اوں تاں پہلے جلدی پاݨی لڳ ونڄے۔ بور خراب تھی ڳئے، تاں او بݨوا آئے ہیں۔ تاں ہݨ شام the time ہے، اگر ٹائم نال وی پاݨی پلیج ڳیا تاں تہاکوں ویو ݙکھیسوں۔ او کݨک وی بھرا گھدی ہے، تے اے وی، اے گھاہ وی بھرا گھدے، تاں لوسݨ وغیرہ وی بھرا گھدے، اے گندم وی بھرا گھدی ہے۔ تاں ہݨ اساں ایں گندم وچ ایݙے دے پئے وے، اڄݨ کھل دے وچ پاݨی کھڑے تھیا۔ اے گندم اساں گھدی ہے بھرا، تاں اے کیارے وغیرہ وچ پاݨی کھڑے، تاں ہݨ اساں بھریندے پئے ہیں ایں گندم کوں پاݨی۔ کل ساݙا پیٹر تھی ڳیا خراب، تاں کل اس واسطے تہاکوں ویو کائنا سی ݙکھایا، تاں اساں کہ اڄ ولا ݙکھاؤں چا، کیونکہ کل ساݙا پیٹر تھی ڳیا خراب تے ٻہوں سارا اوہی نقصان کیتا ہئی۔ اساں اس واسطے تہاکوں ویو، کیونکہ شام تھی ڳئی، ولا پیٹر بݨویندے رہ ڳئے سے، تے پیٹر اساں اڄ فٹ کروائے، تاں اڄ اساں پاݨی لیندے پئے، اساں کہ چلو کیوں نہ ویو ݙکھاؤں۔ تاں ساکوں اے ݙسائیسو کہ کمنٹ دے وچ اپݨے ویور ساکوں ݙسو کہ کݨک ساݙی ٹھیک ہے، گندم ٹھیک ہے یا ایں کݨک کوں پاݨی لا گھدے آلی کوں جیڑھی تہاکوں ݙکھائی ہاسے۔ تاں اساں ہݨ ایݙو پاݨی شاݨی رکوا گھدے، بند کر ݙتے۔ تاں اے کݨک ساری پلیج ڳئی ہے۔ تاں ہݨ اساں اے ولا اساں پلاوݨے، اے تہاکوں اتے ݙیہدے پئے سو دنا پلاوݨے، ایندے اتے ہے بلنگو سارا۔ ہݨ اساں پلاوݨے بلنگو۔ تاں بلنگو پلا کے تاں بس پچھے بور بند کریسوں۔ فائنلی اساں بلنگو وغیرہ ہی پلا گھدے، سارا بلنگو ہئی۔ تاں اساں ایکوں پاݨی شاݨی لا ݙتے۔ تاں اتھائیں ویڈیو دا کرینے اینڈ۔ اگر ساݙی ویڈیو تہاکوں پسند ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹس کریسو۔ انشاءاللہ نویں ویڈیو نال ملسوں، تب تک کے لیے اللہ حافظ۔